قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. فلولا إذا بلغت الحلقوم وأنتم حينئذ تنظرون. ونحن أقرب إليه منكم ولكن لا تبصرون. فلولا إن كنتم غير مدينين ترجعونها إن كنتم صادقين. فأما إن كان من المقربين، فروح وريحان وجنة نعيم. وأما إن كان من أصحاب اليمين، فسلام لك من أصحاب اليمين. وأما إن كان من المكذبين الضالين، فنزل من حميم وتصلية جحيم. إن هذا لهو حق اليقين. فسبح باسم ربك العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: بلغوا عني ولو آية. موتکے کیتیں آ نزاں، چک شیر مچی یا کہ جوان۔ بس ہمے زاں رب حکم ساہ منی قبض کناں۔ او مسلماناں، بترسے چہ عذاب ساعتاں۔ گوارانی دیما برات مراں، ننو کسانیں مات رواں۔ پت نوں بروت و نوجوان، موتی چانپی ناگہاں۔ بچ نیم سر و نیم ترانگاں، دروگ گوشاں کہ چوراں۔ پہ مہری ءِ واستا زراں، چمش نہکوات چاں۔ او مسلماناں، بترسے چہ عذاب ساعتاں۔ چک چداں سر گپت رو ما ہما ڈنی پڑاں۔ مسقط و بحرین گتر یا کہ دبئی ءِ بارڈراں۔ پت گوں مات و برات و گوار درو مروچی شرگلاں۔ برات گوشی پر من گڑی، گوار گوشی پر من گوشان۔ مات گوشی پر من بگر گوں شال و گردیں چادراں۔ جن گوشی پر من بیار گوں 100 ریالی سینڈلاں۔ بلے کس نزاں چیشاں چداں، اے پدا نیتیں پداں، اے پدا نیتیں پداں۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا علی محمد و آل محمد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا و شمارا جمعہ ءِ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائینت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکیں اعمالانی کنگ ءِ سعی و جہد و توفیق نصیب بفرمائینت۔ مختصراً من وتی کارگزاری شمارا سنانی کہ سنت ایں۔ 6 تاریخ ءَ ما چنانچہ الحمدللہ روانہ بوتیں، باز وشی و سلامتی و سر بوتیں۔ تو اودا مریض ءَ پدا لوگا شتیں، سالی بی چو کپتہ گوشی۔ بہرحال کم و بہتر بوت، دیما انشاءاللہ دعانی درخواست ایں، اللہ را مزید بہتر بکن۔ باقی سفر توکا الحمدللہ دوست بھی اتکا اودا، من شکر گزار ہوں کہ ہما دوستانی، خاص کر بھائی عبید عبداللطیف، ماشاءاللہ بھائی نسیم، بھائی محمد عمانی، بھائی عبدالغنی گوں وتی ساتھیاں، بھائی ملا عبدالقدوس، اور مئے ساتھیانی توکا ہرچی ساتھی کہ اودا ملاقات اتکگ ات، من درستانی شکر گزار ہوں۔ باقی سفر توکا یک پریشانی جو کہ مرچی منی موضوع بنت، مئے مدرسہ گروپ مدرسہ اسلامی انوار قرآن یک ساتھی بھائی خالد رند، اشی وفاتی حال مارا معلوم بو کہ وفات بوت۔ تو اے مئے اصول انت کہ مئے مدرسہ ءِ کوئی ساتھی وفات بہ بی، چد و ساری مئے حاجی داد اللہ صاحب وفات بوتگا، لازم آئی واسطہ انشاءاللہ دعا خیر کناں اور جمعہ پدا آئی تذکرہ کناں، یک آئی واسطہ مغفرتی بھی یادی بھی۔ تو خالد رند صاحب باز دیر مئے مدرسہ گون اور باز نیکی متقی، اسپیت ریش، سنت مطابق دیندار۔ آئی چکا گوشت کہ بس ما برگے بوتگیں اسپتال ءَ، پت بالکل برابر، بس راہ ءَ کلمہ ونتگ و وفات بوتگ۔ تو بہرحال پنچ وقت نماز پابندی چہ علاوہ وتی نفل و اوابین، وتی چاشتانی پابند، علماء کرامانی گوما بے انتہا محبت کنوک، دین باز دوست اور تبلیغی جماعت بہترین ساتھی اور باز مہمان نواز شریں مردم، اللہ پاک آئی قبرہ پر نور بکن، بوشت آمین۔ و اللہ آئی درستی گناہاں معاف بکن۔ منی عزیزاں، اے گپا یاد بدارت کہ یک مردمی وہدے کہ وفات کن، گڑا آئی وفاتی چی منا و ترا چی سبق برسیت، من تو چی بسکا، ای اصل مسئلہ ہے۔ اصل مسئلہ ہمیش انت۔ مرچی باندا چون انت کہ مخلوق مراں، کسا را سدی پر نیست۔ مرچی قبرستان پر بوگاں، کسا را ای سد پر نیست کہ آخری چی بوگاں کہ اللہ یک موتی کہ ایر کتا، آخر ای یک حقیقتی۔ الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا۔ اللہ ای موت کہ ایر کتا، ای در اصلا تئی چکاس انت۔ اللہ پاک فرمانی، من ای موت و زندگی ہمے واسطہ ایر کتگ انت تاکہ تئی چمانی دیما ای منظراں تو بار بار بگندے و وتی فکرا ببے۔ مروچی انسان موتا چی یکدم فراموش انت اور آ بالکل بیال انت کہ منا یک موتی سرا است۔ ہما کرد و کاراں کنت کہ تو حیران بے کہ ای مردارا موت سرا است یا نیست، تو وت حیران بے۔ آرا ہچ وڑا یعنی کہ ای گپ دلا نے کہ منا بھی موتی سرا است۔ تو انسان ناکامی چمدا شروع بیت۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ چونیں جیدیں صحابی کہ خلفائے راشدینانی توکا انت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ڈبل زامات، دو جنک واجہ حضرت عثمان ءَ را دنت۔ دو جنک، حالانکہ حضرت عثمان یعنی سیدی نہ بوتا، لیکن واجہ ءَ را ہمینچو پسند کہ وتی دو جنک دیگا انت۔ یکی وفات کن، واجہ دومی ءَ دنت۔ رقیہ و ام کلثوم دوئیں حضرت عثمانی لوگی بنت۔ واجہ فرمائے، عثمان منا دگہ جنک نیست، اگر منا بوتی من انگت ترا دات، ہمینچو جنک منا بوتی، مران بوت من ترا دیاں کت۔ حضرت عثمان قبرستان ءَ رو انچو گریت کہ مبارکیں ریش تر بنت۔ مردماں جست کو، واجہ تو قبرستان ءَ کائے، قبرانی سرا تو چیا انچو بے تحاشا گروے؟ فرمائیتی، شمارا معلوم نہیں کہ ای برزخ آخرت اولی سیڑھی، اولی منزل انت؟ ای منزلہ منی پیغمبرا، منی نبیا منا فرمان کو، ای منزلہ اگر کسی کامیاب بو، دیما کامیاب۔ قبرارا آکے جمپی مسمجت۔ القبر یا کہ روضۃ من ریاض الجنہ، یا کہ جنت باغاں چی یک باغی، یا کہ یک کھڈی چہ جہنم کنڈ چی۔ یاد بدار اے گپا کہ مروچی من تو جو اے قبرارا یک آکی ڈمپکے سمجھتا ہے، ہمیں منی وتی واسطہ نقصان دیں گپے۔ اے باز خطرناکیں سوچی۔ ہر وقت مردم وتی موتارا وتی دیما حاضر بکنت۔ اے بلائیں بلائیں نوجوان، تو نگوشے کہ اے مرگ ایشانی عمر، ایشانی بروتا چی ہون پٹی، ایشانی پادے چیرا گڈک پرشنت۔ اچانک حال کہ چی مرتا، چی بوتا، بس وفات بوتا۔ اچانک بس موت اتکا تو حیران بے چونیا مرت۔ تو موت ءِ واسطہ ہچ لازم نہ انت کہ مردم بیمار بہ بیت۔ موت ءِ واسطہ لازم نہ انت کہ مردم ایکسیڈنٹ بہ بیت۔ ضروری نہ انت کہ مردم آر دگہ حادثہ بھی نہ، وپتگی وابا بھی مردم مرتو کنت۔ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی، یک دو برات سک دوست ات۔ اشانی توکا یکی بیمار بوت۔ تو ہما صحت مند بیمار سرا نشت و گریت کہ منا خطرہ انت تو ممرے، تو مرے من چون کئی، من برباد بی۔ صوب کہ بو بیمار وش بو، ہمیں صحت مند مرت و بیمار شی جنازہ گون۔ شخصی ہم شب بر سر بیمار گریست، شخصی ہم شب بر سر بیمار گریست، چو صحب آمد و مرد بیمار بزیست۔ سجیں شپ وتی براتے سر گریتی، صحب کہ بو جندی مو براتی بچے۔ انو ما دبئی آتوں، یکیا وائسی را داتگا، گوشی یک براتی وفات بوتا، دومی برات شودے سر شتا، آ بھی وفات بوتا۔ شودے سر وفات بوتا، صحت مند بوتا، وفات بوتا۔ تو موت واسطہ تیاری نہ کنگ بلائیں بے عقلی اور ہچ عقل مندی نہیں۔ اور موت تیاری ہمیش انت کہ تو وتی اعمالانی، وتی یعنی کہ زندگی پورا صفائی، وتی اصلاح، وتی محاسبہ بکا۔ آیا ترا کسی وام تو پر نہیں، ترا حقوق العباد، حقوق اللہ، یا ترا چی بازیں لسٹ بھی ہستی۔ مرگا چی بعد انسان ءَ را معلوم بی کہ قبر ءِ توکے روگا چی بعد من چی کت، دنیا چی نہ کت۔ لیکن چی فائدہ پدا؟ اب کیا پچھتائے ہوت جب چڑیا چگ گئی کھیت۔ درچکاں سجیں ڈگار وارتا، مدگ اتکا سجیں ڈگار وارت۔ نو تو ہمینچو کہ کوکار بکن، ہچ فائدہ نیست۔ تو بہرحال عزیزان گرامی، موت ءِ تیاری بکنیت۔ اول من وتارا گوشی، پدا من وتی توسط ءَ شمارا گوشی، موت ءِ تیاری بکنیت۔ او مروچی دنیا ءِ مردم یکدم موتا چہ فراموش ایں، ہما کرد و کاراں کنگائیں کہ انسان حیران بیت۔ بلکہ من گوشی ہما شیطان بھی حیران بی کہ اے انسان کجام راہ روگا۔ شیطان ءَ ہچ ضرورت نہیں مرچی انسان گمراہ کنگے، آ انسان وت گمراہ ایں۔ و انچو گمراہ ایں کہ حد پار کتگا گمراہی۔ رب کائنات فرمائنیت، او انسان، تو چچو بے وس ئے، تو وتی دوستی ئیں پتے کشا، وتی دوستی ئیں براتے کشا، وتی دوستی ئیں جنینے کشا، وتی دوستی ئیں مردمے کشا نشتگے، آ بیماریں، آ موتانی انت۔ او فرشتہ آتکگاں آئی روح قبض کنگا۔ زر است ترا، مال بھی ترا است، دنیا ءِ وڑ وڑیں اسپتالانی توکا تو شت کنے، تو ڈاکٹراں روے، ہرچ وڑ کنے، وڑ وڑیں طریقہ و کار کنے، لیکن تئی دستا نہیں اشی ءَ را موتا چی بچارینگ، ہچ تئی دستا نہیں۔ یک کروڑپتی وتی لوگا فونا بوتا، پریشان مبے، اگر ادا من وش نہ بوتوں، من لندن ءَ رہیں، ہچ پریشان مبے۔ گوں ہمے گپا ہلو ہلو گپی کار بزاں، ہمے گپا چی بعد مو۔ اسپتال ءَ فون اتکا، بیا شو مردم مرتا۔ ہمے آخری گپ ہمے بوتا، ہچ پریشان مبے، منی کرا زر ءِ چی کمی، اگر من ادا وش نبی، من لندن ءَ رہیں۔ تو انسان وتارا طاقتور ضرور سمجھیت۔ انسان وتی مال و دنیا و دولت و مردم و وتی اسباب و وتی ترتیبا گندی، وتارا لازم غرور توکا کیت، لیکن حقیقت اشی کہ آرا ہچ جان نیست۔ وقتی کبندا کپیت، وقتی کہ آ تلکا کپیت، وقتی کہ آ مشکلہ توکا کپیت، وقتی شکنجہ توکا کیت، بالکل بے بس انت۔ انچو بے بس انت کہ پدا گڑا زانت۔ تو رب منا و ترا ہمے بے بسی واسطہ گوشگا انت، تو وتی مردمے کشا نشتگے، تئی کیسگا زر مچ، ہر وڑیں تو ڈاکٹرے خرچ کنگا تیار ئے، لیکن تو انچو بے بس ئے، تئی دیما مائی کشی، تئی سر پر نہ بی۔ رب فرمانی، فلولا اذا بلغت الحلقوم، پرچا کہ اے ٹیما ساہ وقتے گروڑیا سر انت، پرچا گڑا تو اے ساہارا واپس نہ ترینے؟ کجا رو تئی طاقت گار بوئی وقتے کہ تئی مردم ساہ گروڑوا حلقا سر انت؟ رب فرمانی، وانتم حینئذ تنظرون، شما درو کشا نشتگے چارگا ئے تارا مرگا، آ تڑپگا ئے تو آرا چارگا ئے، موتانی توکا ئے تو آرا چارگا ئے، ملک الموت شکنجہ توکا ئے تو آرا چارگا ئے۔ چچو خطرناکیں ساعت اے ٹیم، موت ساعت سک گران ئے۔ کل نفس ذائقة الموت، ہر انسان ءَ را اے تام چشگی، اے پیالہ ہر مردم ءَ را ورگی، ہر انسان یک روچی اے مرحلہ توکا گوزی، کوئی بھی مردمی چری مرحلہ چی بچت نہ کنت۔ یکی 60 سال، یکی 70، یکی 100 سال، یکی 20 و 30 سال، یکی انچو پیداک بی وفات کن، یکی سالی جان، یکی 2 سال جان، لیکن آخر کی مرگی انت۔ کر لے جو کرنا ہے آخر موت ہے۔ ہرچی کت کنے بکن، آخر کے ترا موت یلہ نہ دن۔ موتا گوشتا من ترا ہچ وڑا یلہ نہ دن۔ ہر حالت ءَ موت ترا کے وتی شکنجہ توکا کنت۔ تو اے موت ءِ مسئلہ اشی کہ اشی واسطہ تیاری کنگی۔ اشی مطلب اے نہیں کہ نو مردم منیندی کہ اپور ما مری، ما مری، ما مری، نان موا، آپ موا، ایو گنتر و ترا جلدی کشی۔ تو موت ءِ خوف ہمیشی آئی تیاری بکن۔ دیمے منزل ءِ واسطہ سامان تر برگی، ہما سامانانی وتی ترتیب بکن۔ اللہ پاک فرمانی، اے ٹیما تئی میت تئی دیما مرگا انت، تو آرا چارگا ئے۔ ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ اور ما ہما میت ءِ کشا گونا، بلے تو مارا نہ گندے، یعنی اللہ ءِ فرشتہ، اللہ ءِ حکم، عزرائیل گوں وتی ٹیما۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، نیکیں مردم وقتی کہ وفات کن، آئی واسطہ جنتا چہ خوشبوداریں چیزانی گوما عزرائیل کیت و آئی روحا قبض کن۔ بدیں مردمے کہ ساہ قبض کنگ بی، بدبوداریں چیز و خطرناکیں شکلا عزرائیل کیت، باز خطرناک۔ حضرت داؤد علیہ السلام وقتی کہ فرمائش کو کہ من دوئیں چیزاں پیش بدار، عزرائیل پیش داشت۔ حضرت داؤد علیہ السلام فرمائیں، اگر میتارا مرگا چی بعد قیامت تک دگہ عذاب مبی، ہمیں تئی صورت کہ تو روحا قبض کرنے واسطے کافی۔ یعنی مذاق نہیں منی عزیز، یہ بدینانی روح قبض کنگے ٹیمبا ہما زانت۔ 100 برا گو زہما یکر ببر آرا انچو تکلیف نبی۔ اللہ فرمانی، والنازعات غرقا، والناشطات نشطا، والسابحات سبحا، فالسابقات سبقا، فالمدبرات امرا۔ قسم ہما فرشتانی جو سختی گما تی ساہ کشتی۔ انچو گندے زندگی پس یہ پوستا تو بکش انچو تکلیف بی۔ انچو کہ تو کنٹگ داریں درچکیارا یک چادری، یک گدی بزورے و بکشیا چون دیریت۔ ہمیں پیما بدی مردمے روح قبض کنگ۔ اور ہمیں پیما آرا تکلیف دیگ بیت۔ اور ہمیں پیما آ یعنی مشکلاتانی توکا ہیں، بلے وتی زبان حالا گوشت نہ کن۔ اور نیکی مردم انچو کہ تو مودی چہ آرتا بکشے، آرتے توکا مودی بکشے، چون وشی درکے، آرا ہچ تکلیف نہ بی۔ تو وتی موت وش کنگ، نہ وش کنگ تی وتی دستا انت۔ اگر تو لوٹے تی موت آسانی سرا بیت، گڑا تو ہما اعمالاں بکن جو شر انت۔ مرچی باندا سوشل میڈیا ہیں، مخلوقی سوشل میڈیا چی یقین کا عبرت نہ گیت۔ بس سوشل میڈیا وتی غیبت واسطہ، دومی دل دکانگ واسطہ، دومی ار تکلیف دیگ واسطہ، اودا تئی کار نہیں، تئی ترا ہچ ضرورت نہیں۔ غیروں کی شادی میں عبداللہ دیوانہ بنتگا مخلوق۔ ہر جاگہ بس لوٹا ما گون بباں، ہر جاگہ بس میں زبان ہرچی در کے بس وتی زبان چلائنا۔ بلے ای چیزا نزانت کہ ادرو لکھگ بوگا۔ فما لهذا الكتاب، ای پدا کہ وتی لکھتگی نہ گندی، اشی چون لکھوک بوتا۔ اشی نہ گونڈی اشتا نہ زنڈی، اشی نہ گونڈی اشتا نہ مزنی، دروش لکھتگا۔ لا یغادر صغیرة ولا کبیرة، ہچ نشتگی۔ اور اشرا وتی واٹس اپ گونے، ندیدہ ندیدہ دیدہ گڑیدہ، فیس بک نشتہ ندیدہ ندیدہ دیدہ گڑیدہ۔ نوں نظام چی بکئی؟ بری زبانا پرائی دلا دکانی، بری رو آئی نیمگا آرا دکانی، بری آرا رو تو آئی دلا رنجکاں، بری یک نیمگیا۔ تئی مسئلہ نہیں، ترا کے گوشت؟ تئی گوما کے گپ جت؟ بلے چی؟ بس ہما وتی ہما عذاب گیش کنگی انت۔ چون نزانہ یکے دلا بددعائی در کے من تباہ بی، یکی من بددعائی دا من برباد بی۔ اور آخرت تی است، قیامت تی است۔ حقوق العباد ہما ظالمی چیزیں۔ اللہ رسول جست کنگا ہے، من المفلس؟ صحاباں گو، اللہ و رسولہ اعلم۔ اللہ رسول پدا جست کو، صحابہ فرمائن، المفلس منا من لا درہم له ولا دینار۔ شما زانے مفلس کے ہیں، کنگلا کے ہیں، لات و فقیر کے ہیں؟ صحابہ گو، اللہ و اللہ رسول بہتر زانا۔ پدا واجہ جست کو، صحابہ فرمائے، مفلس و فقیر ہما انت کہ واجہ آرا زر و مال نیست، سہرے نی، زرے نی، گنجائشی نی، وڑی نی، ترتیبی نی، پیسہ نی، بے ذات و پلی نی، اچی نی، کنگلائی۔ واجہ فرمائے، نا، نا۔ مفلس ہما انت قیامت ءَ اللہ ءِ دربار ءَ پیش بیت۔ عبرت ءِ گوما گوشدارے منی عزیزاں، مزہ گرگ ءِ واسطہ، ٹیم پاسی ءِ واسطہ، بس جمعہ ءِ نماز ءِ رواں ما گپ گوشدار، پری واسطہ گپ گوش مدارت۔ گپاں عمل ءِ واسطہ گوش بدارت۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ ناری ہے نہ نوری۔ واجہ فرمائے، قیامت ءِ روچ بیت، منی امت ءِ انچیں مردمی آرگ بیت، آئی ءِ نیکی مثل کوہانی پیما بنت، دلا گلا بال کہ من جنت ءَ رئی۔ یکے کہ یا ربا، ایشی منارا بد و رد کتا، ایشی منارا زاہ داتا، ایشی منارا شہماتی جتا، ایشی منی دل دکائنتا، ربا منی وامی پر، ربا ایشی منا پلان ٹیمبا، پلان جاگہ، پلان گپ گوشت و منا تکلیفی دا، ربا ایشی پلان روچا منارا ای نقصان دا۔ رب العالمین قیامت روچا انصاف کنگا انت۔ اللہ پاک ہمیں نیکیاں چی درسانا دیانے، دیانے، دیانے۔ اللہ رسول فرمائے، آخری ای سجیں کوہ ختم بی، نیکی درو الاس باں، انگا مردمانی لین لگتگ و کایاں۔ نو اللہ پاک چونکہ آہانی گناہ اشرا دیان کن، دیان کن، یہاں تک کہ نو گناہ کوہ بلائیں مک بو۔ مردمانی اودا قیامت ءَ درہم و دینار دیگ نہ بی، نیکی قبول بوتگی، نیکی یا گناہ دیگ با، نیکی کٹاں گناہ دیگ بی۔ تو قیامت یہ وڑ بیت۔ واجہ فرمائے، ہمیں کہ نیکیانی کوش یہ بلند اتاں، اللہ حکم داں فرشتانا گران کنے دیم پہ جہنم برے دور دی۔ اے کجام مردم آں؟ اے ہمیں فیس بکی و واٹس اپی آں۔ اے کجام مردم آں؟ اے ہمیشاں کہ بس لوٹاں ما چون کمنٹ بھی دیاں۔ اے کجام مردم آں؟ اے ہمیشاں کہ غیروں کی شادی میں عبداللہ دیوانہ۔ اے کجام مردم آں؟ نہ اشی کاری، نہ اشی گپی، نہ اشرا تعلق۔ بس چی؟ وتی ہما گناہانی بڑائینگ۔ ہرچی کنے بکن، ہرچی تئی دل گوشی تو نکوتا بکن، لیکن یاد بدار کہ یک میٹری تئی سرا چلگا انت، یک میٹری، یک بلی تئی بنگا انت۔ ای بل ترا پے کنگی انت، ای بل ترا ادا کنگی انت۔ اگر ترا ٹکری نیکی است، اشان چیا برباد کنے؟ چیا ترا اے اندازہ نی کہ اے زبان، 100 کٹی زبان، 300 بباتن زبان؟ چیا تو نزانے کہ اے زبان تباہی آروکی چیزی؟ بس ہرچی دل گوشی کنگ۔ من گو نا ندیدہ، ندیدہ، دیدہ گڑیدہ، نو کہ موبائل کی دستے کپتگ و ڈاٹا و وائی فائی نو چون بکن؟ ہاں، چری موبائل چی دین و نسکی نا، اشی فطرت توکا دین نی۔ سمجھتے نا؟ دین باری اشرا کنٹگ لگی۔ ما ادا چہ کراچی شتا راہ وازی پر کو ڈریورا یکی پادت۔ وازا بند کا، مارا واب کے مارا وش نبی واز منی سر درد کن۔ ڈریور کو مڑے ڈریور بھی دینداریا۔ مان کشی چہ دا ڈنڈا مان بری منا زانے بشی۔ آ، ڈریور بھی مرد دیا۔ من گندی اچو گونگ بو، گندے کہ مچین زدگ بی بی نو تو شکاری بکنے، بس ٹھیٹھیں ڈریور ٹھیٹھیں کار کن۔ ظالم شی پجرا بعد تو من انگا گانا پر میں دوشی سجی شب تو گانا سیر نہ کتا۔ پجرا بعد انگا گانا بجین نو۔ اے وڑی مردم دنیا وازا بند کا، وانگا قرآن و ترجمہ کنگا، اسی بند کا کہ منی سر درد کا۔ نو اے سر دردی مردم، ایشان دینی گپ چو کارچا توری، نیکیں گپ چو کارچے پیما ایشان توری۔ بدی ہر جاگہ بی بی ہمودا سری گونے، ہمودا سری لوڑے۔ تو اے شریں کاری نہیں، ترا کس اشی چی ترا انعام نہ رسی دگے۔ وتارا ہر کا آرگاں جائے بنسنگا چہ وتا کم کنے، یاد بداری گپا۔ چیا؟ موتا چی بعد ترے بل ادا کنگی، ای گپا یاد بدار۔ تو رب کائنات فرمائنیت، ترجعونها إن كنتم صادقين۔ اگر تئی توکا طاقت است، ای ٹیما تئی میت وفات کنگائیں، میل شرا مرگ، اگر مرتا واپس زندگی بکن، واپس بکن وتارا، وتی میتارا روگ میل اگر تو برحق ہے، اگر ترا طاقت یا زور است، قوت تئی توکا است، گڑا میتارا مرگا میل۔ یک ڈاکٹرے چک وفات بو، من شتی پرسا۔ گوشی، من حیران ہوں چیا، من چہ وت شتریں ڈاکٹری آرا پیش دات، چہ من چی حالاتے نہیں، آئی زبردست ڈوز دا، منی سمجھ کار نہ کن کہ چیا مو۔ من ہمیں افسوزی ہوں کہ چیا مو، پرچہ مو بار بار۔ من گو افسوزی مبو، اللہ گوشگائیں کہ موت وقتی کیتے آئی چیزا نزان تو چی گولی داتگ و چی دوا داتا، موت برحق کی آئی ٹیم مقرر ہے۔ لا یستأخر ساعة ولا یستقدمون، یک منٹی نہ پشت بھی نہ دیں۔ تو ای پیمی، یعنی ڈاکٹر حیران چیا منی میت موت، وجہ لازمی کہ بی بی۔ بس مرت خلاص۔ ای پوسٹ مارٹم شر چیزی نہیں۔ مردم میری رو پوسٹ مارٹم کے در رہا تی ڈاکٹر چیزی ہارٹ اٹیک ہی بوتا۔ واجہ فرمائے، اللہ رسول، میت مرگا چی بعد اگر تو آئی را برے چو مثل زندگی پیما تکلیف ہے۔ میتارا یعنی پدا رندا مرگا چی بعد بالکل اجازت نہیں کہ تو آرا ببرے تکلیف بھی دیے، بلے برنتی پوسٹ مارٹم کننتی۔ پوسٹ مارٹم دیگه چی درکی؟ ہمی کہ گوشی ہارٹ اٹیک، دیگه چی گوشتا ڈاکٹر؟ کہ تو ساری دیگه گپش چی جتا؟ ہارٹ اٹیک ہی بوتا گوشی۔ ظاہری بلے ملکموت کہ ہارٹ اٹیک نہ بی چی بی۔ تو بہرحال اللہ پاک فرمانی ترا طاقت نیست، ترا ہچ قوت نیست، تو ای میتا را مرگا بھی یعنی کہ بچانت کت نہ کنے، میمیری تو واپس بھی کت نہ کنے۔ نو اللہ پاک شنی جزا بیان کن۔ ہمیں واسطہ تاکہ منی تی دل خوش بہ بی، تاکہ منی تی دل توکا اعمالانی قدر پیداک بہ بی۔ رب فرمانی، فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ۔ اگر یہ میت چہ مقربان بوتا، نیکی مردمان بوتا، اللہ والا مردمان بوتا، من خالد رندے گپاں، واللہ میں گپے گواہی دیں کہ باز نیکی مردم، اللہ والا مردم، یک روچ یکے دلی ناراض نہ کو، سجیں میں ساتھی درو افسوزیاں پری گپا۔ نیکی مردم واسطہ ہر کا افسوزی بی۔ اگر اللہ پاک فرمانی آ مقربی بوتا، فروح وريحان وجنة نعيم، آرا ما ہمیشہ جنت توکا، نازبوانی توکا، خوشبوانی توکا کئی۔ تو معلوم بو، اگر تو لوٹے مرگا چی بعد یہ انعام ترا حاصل ببا، گڑا بیا ہمیں کارم بکا۔ وَأَمَّا إِن كَانَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ، اگر راستیں طرف والاں چی بی، فَسَلَامٌ لَكَ مِنْ أَصْحَابِ الْيَمِينِ، سلام بی بی اصحاب یمین والا مردمانی واسطہ، سلام تی سرا او ہما مرد کہ تو اصحاب الیمین ہے۔ اصحاب یمین مقربہ چی رند آئی درجہ ہے۔ اول مقرب اللہ ولی، پدا اصحاب یمین، ہما جو راستیں دستان اعمال نامہ دیگ بنت۔ ای بھی یک بلائیں عزتی، اول مقرب رند اصحاب یمین۔ اللہ پاک فرمانی شرع سلام ہے۔ تو منی عزیزاں، مقرب ببنت، اصحاب یمین ببنت۔ یا ایتها النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ او نفس مطمئنہ، ہمیں کہ مرگ ٹیم با، او نفس مطمئنہ، بیا درا، وتی رب طرف ترا برا، تو چہ ربا راضی، رب چر تو راضی۔ بیا رب نیکی بندہ شامل بو، رب جنت شامل بو۔ یہ بلائیں عزتی منی عزیز، یہ بلائیں عزتی مرگا چی بعد ترا سلام دیگ بی بیت۔ قبر توکا من ربک برابر بی بی، من دینک، من نبیک برابر بی بی۔ اگر تی ما دینک، من نبیک برابر نبوت، من ربک برابر نبوت، قسم پہ خدا تو تباہ و برباد بے۔ لہذا وتی عقیدہاں درست کنے، وتی زندگی ء شر بگوازینت، تاکہ قبر ء عالم، عالم برزخ تی شر ببیت۔ یقین بکن وتارا ای چیزاں چی برباد مکنت۔ اگر مردم برباد بو، ہمیشہ بربادی بیت، ہمیشہ نقصان بی، چی فائدہ؟ نو دومی گروپ۔ رب فرمائنیت، وَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُكَذِّبِينَ، وَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُكَذِّبِينَ الضَّالِّينَ۔ اور اگر یک مردمی چہ دروگ بندو، چہ گمراہ چی بی بی، برباد چی بی بی، اگر کسی چری گروپ بی بی، فنزل من حمیم، گرمیں لہڈیں آپے گمائی مہمان نوازی کنگ بیت۔ گرمیں لہڈیں آپ قرآن توکا موجود ہے کہ آپ کے طرح وارینگ بات، سجیں روت وغیرہ روت در کنگ بات۔ اور وقتی کہ آپ لنٹانی کرا کایا، ساری ہی پوست لوڑی کپی۔ اور انچیں گرمیں آپ کہ جہنم لہڈ داتگیں آپ، شر مہمان نوازی کنگ بی، ہمیں گرمیں آپ وارینگ و پر ریچگ بی، ہمیں گرمیں آپ گمشی مہمان نوازی کنگ بی۔ وتصلیة جحیم، پدا جہنم دور دیگے گوما ایشی مہمان نوازی و خاطر تواضع کنگ بی۔ یعنی پہ ایشی خاطر تواضع پدا چی کنگ بی؟ جہنم توکا دور دیگ بی۔ ای بھی یک عزتی۔ ہر کا یک وڑی عزتی لوٹی۔ ای بھی یک عزتی۔ ہما مردا دزی کو، ہرا سوارش کو، گونڈو آئی پشتا، یعنی کہ ٹیمبک جا، چو گوشتی من انچو عزتی داشتا کہ منا، یعنی ہرا سوارش کتا کو منی پشتا سجا یک مخلوق منی پشتا روم بوتا و گل بوتا کہ من عزت ملتا۔ تو ہر کسی وتی ترتیبی، یکے شو بانگوئے سرا، مسیت بانگوئے سرا پیشاب کو۔ سجی دنیا پر بو مخلوقا، ہبر کو تو اینگو آنگو مردمان کے گٹ کو، گوشی شمارا عزت است، منا مبی، ہر کس شمے نام گی، منی ہم گی، بلے منی بھی نام دنیا توکا بی بی گو۔ تو ہر مردمے وتی طرزی، باز پہ شری وشنام با، باز پہ بدی وشنام با، ہر کسی وتی یک فکر، یک خیال۔ تو رب فرمائنیت، ان هذا لهو حق الیقین، بے شک یہ گپ درو حق و یقین گپ انت، برابریں گپاں من اللہ گوشگائیں، 100 فیصدی گپاں، صدق و باوریں گپاں، اے روچ شمے واسطہ پیداک انت، جنت و جہنم فیصلہ شمے کنگ بیت۔ فسبح باسم ربک العظیم۔ تسبیح بکنے وتی رب، ہما رب کہ عظیمی ربی، وتی رب یادا بکپے، وتی رب تسبیحا بکپے، ترانگا بکپے، ربا چی فراموش مبت۔ یقین بکنے، دین سک آسان ہے۔ یک مردمی بلوٹی من 24 گھنٹہ وترا دین توکا کہیں بالکل پہ آسانی کو توکا۔ دین ترا نگوشی دکانداری مکن، دین ترا نگوشی کہ سور و سانگ مکن، دین ترا نگوشی کہ سیر و تفریح مکن، دین ترا نگوشی کہ مرو سیاحت مکن، ہرچی کت کنے بکن، لیکن دین دائرہ توکا بکن۔ دکانداری کنے دین دائرہ توکا، حلالیں زرانی سرا، یعنی کہ تو سود زورے کنے، سور و نکاح کنے بھی آنی حق حقوق ادا بکن۔ اگر تو ہرچی کنے وتی زندگی دین سرا بکن، شپا سنت مطابق وپس، فجر پادا سنت مطابق، سجی شپ تی دین بنے۔ اور برو دکانا کاروبار بکن، کسب رزق یعنی حلال کسب کنگ بھی عبادت تی۔ یہ سجت عبادت بنی تی، سجی زندگی آسانی سر عبادت بنی۔ لیکن اگر من تو نہ لوٹیں چیز صاف ظاہر نبی، تو بہرحال عزیزان گرامی، باید ہے کہ من تو یہ چیزیں سرا متوجہ بباں اور وتی ربا را یاد بکن۔ چیا یہ موت انچو کے کہ حد نبی۔ کراچی ایک مردی استا، یہ ڈنا نشو، ڈنا نشو کہ میں ایکسیڈنٹ بھی میری لوگ توکا۔ یقین بکن ایشی موت چون وت چھت کپ ایش طرح میری۔ موت چون وت چھت کپ، چھت مکمل۔ بالکل ڈنا نشو کہ من ایکسیڈنٹ بھی میری، چھت سرے کپ۔ تو موت انچی چیزی اودا کہ موت نیتیں، موت دپا مردم بچتگا۔ انچی انچی ویڈیو مرچن پیداکیں، انچی انچی حالات بوگا تو حیران بے، عبادی ممرتی بل اللہ بچارے۔ موت یک مقرریں ٹیم بی اور ای ہر حال کیتی منی عزیزاں، لہذا اشی واسطہ تیاری کنگی اور دعا بکنے رب کائنات میں دوستارا خالد رند صاحبارا جنت الفردوس اعلیٰ مقام نصیب۔ اور میں تو گار کا وفات بوتا، اللہ درسانی مغفرت بکن، اللہ درسانی گناہ معاف بکن، اللہ درسانا چدو گیش درجات آنی بلند بات۔ اور کسی مردم وفات بوتا ہے، میں دوست و عزیزاں چی بل توری دعا درخواست مار نہ کتا، آئی خواہش ہیں اللہ آئی میتارا جنت الفردوس نصیب بکن۔ اور آخری پدا ما دعا کنے بھائی واجہ داد اللہ صاحب واسطہ گزشتہ سال وفات بوتگ، اللہ آئی قبرہ پر نور بکن، اللہ آئی مکمل مغفرت بکن، خالد رند صاحب اللہ مکمل مغفرت بکن۔ اور عزیزاں، الحمدللہ مروچی میں مسجد ء سیٹو تو مکمل بوتا، مروچی برائے شروع ہیں۔ انو گاڑی اوشتاتگا تاں، انشاءاللہ انو برائے شروع ہیں، بلکہ باندا مکمل بکنا۔ تو بہرحال یہ مسجد اللہ گیں، بلے مکمل میں گوش میں درسانی ہیں۔ کدی بھی مسجد یک مردمی بوت نہ کن، یہ انفرادی چیز بوت نہ کن، اجتماعی چیز بوت۔ تو مسجد واسطہ ہر کسا تنگا تک تعاون کتا، تعاون کنگایا۔ ہما اللہ والا کہ آ تعاون بار بار، یعنی کہ آنی فکر گوں مسجدائیں، دعا بکنے اللہ آنی درست مشکلات حل بکن، اللہ آنی چک و نماسگانی پریشانیاں حل بکن، اللہ آنا چدو گیش عطا بکن، آمین بکنے۔ اور ہر کسا ای مسجد تنگا تعاون کتا یا کنگائیں، اللہ آنی روزی توکا اضافہ بکن۔ من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ کسی اللہ واسطہ مسجدی بندی، اللہ جنت تا آئی واسطہ محل بند۔ یہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپ ہے۔ تو بہرحال یعنی کہ کسی لوٹیت انشاءاللہ ای مسجدان نو پدا دو سے روچا جی بعد میں چنائی شروع بی، یقیناً مارا بلاکے و سیمنٹے و یعنی تاکہ کار چلگاں یا کوئی خرچے توکا۔ تو بہرحال دستبندی گوں شما کہ اشی توکا دعائے گوں ما وتی تعاون ہر وڑیں انشاءاللہ مسجد تعاون بکن، اللہ شمارا اشی جزائے خیر عطا بکنت۔ اور آخر انشاءاللہ مئے ساتھیانی واسطہ دعا کنیں، خصوصی دعا بھائی عبیداللہ جان واسطہ، بھائی عبداللطیف صاحب واسطہ، بھائی حاصل مراد صاحب، اور بھائی ابو محمد ظہیر، بھائی عمر فاروق اور بھائی اکبر عمانی دشتی۔ دعا بکن اللہ شان آباد بکن، اللہ شان خوشحال بکن، اللہ شان دن دگنی رات چگنی ترقی نصیب بکن۔ اور چمیدا چہ انشاءاللہ ما وتی بیان بھی اختتام کئی۔ وما علينا إلا البلاغ، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.